السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میݙی بھیݨیں تے بھراؤ، اڄ اساں تہاکوں ٹکڑیاں دا اٹا کیویں تیار ہوندا ہے، اے سارا سمجھیسوں تے ٹکڑے بݨا کے وی وکھیسوں تے ٹکڑیاں نوں انجوائے کر کے وی وکھیسوں۔ اے سردیاں دا انمول تحفہ ہے پیا، اے ہر بندے نوں انجوائے کرݨا چاہیدا ہے پیا۔ اور جیلے تیار ہو ویندن، بڑے وی آئی پی بݨدے ہن پئے۔ جیویں تساں ویکھیا ہے پیا، تھمب نیل دے وچ ٹکڑے بݨے ہوئے اور انجوائے وی کریندے ٻیٹھے اساں نال دی نال، اور نال دی نال ٹکڑے کھاندے وی ٻیٹھے ہیں تے بݨیندے وی ٻیٹھے ہیں۔ تے انشاءاللہ تہانوں اساں ایندی ریسیپی وی ݙسیسوں کہ اے کیویں تیار تھیندے ہن پئے۔ تے ایہو جیہاں ویڈیو ویکھݨ واسطے ساݙے چینل نوں سبسکرائب کرو تے بیل نوٹیفکیشن دبا کے آل تے وی سیٹ کر ݙیو تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول سب توں پہلوں پہنچے۔ تو چلے سڄݨو تے مترو، اساں تہاکوں ایندی ریسیپی ݙسینے ہیں۔ سب توں پہلوں جو اے پیا تہاکوں ٹکڑے بݨا کے وکھینے ہیں اور بعد ایندی ریسیپی جو اسی تفصیل نال ہر چیز تہانوں ݙسیسوں بھی کیا کیا ایکوں چاہیدا اے پیا اور نرم ٹکڑے تے وی آئی پی ٹکڑے کیویں تیار تھیندے ہن پئے۔ سڄݨو تے مترو، اے فائنل ہو چکیا ہے ٹکڑیاں دا اٹا۔ تھوڑی دیر بعد اساں تہاکوں وکھیسوں کہ ٹکڑے بݨدے کیویں ہن اور انہاں the size کیویں ہکو جیہا کیتا ویندا ہے پیا۔ تے ساݙی ویڈیو ویکھݨ واسطے ساݙے چینل نوں سبسکرائب کرو تے لائک کرو تے شیئر کرو۔ اے دوستو، ٹکڑیاں دے اٹے دا سیم لیول تھیندا پیا ہے۔ لیول تھیوݨ توں بعد پرفیکٹ کٹنگ ہوسی، کٹنگ والی مشین آسی ایندے واسطے۔ چائنا چ منگوائی ہے کٹنگ والی مشین تے ہکو جیہا سائز کڈھیسوں ایندے۔ اے دوستو، تساں ویکھدے پئے وے بھی کتنے موٹے ٹکڑے اساں کریندے پئے ہیں، انہاں the size تساں ویکھ سکدے وے۔ اے جی چائنا والی مشین نال مکمل ہو ڳئی ہے کٹنگ ساݙی۔ تے تساں ویکھ سکدے وے کیویں پرفیکٹ کٹے ڳئے ہن پئے۔ چائنا والی مشین دا تہانوں اینڈ تے وزٹ کرویسوں، ٹینشن نہیں لوݨی۔ اے ساݙی کڑاہی رکھی ڳئی ہے چولہے دے اُتے، ویکھ سکدے وے اساں چھٹیاں دیاں لکڑاں ٻلیندے پئے ہیں تے ٹاہلی دی لکڑ ٻلیندے پئے۔ اس توں علاوہ تساں لکڑ وچ کائے نہیں پھوکݨی۔ اے جی ساݙی کڑاہی دے وچ گھیو پوندا پیا، تساں ویکھ سکدے وے۔ گھیو صرف سلطان گھتݨا ہے تے یا سلطان دے بدلے حورس گھتݨا ہے تے یا حبیب گھتݨا ہے۔ انہاں ترے تیلاں توں علاوہ کوئی گھیو نہیں سٹݨا تساں۔ ٹکڑے خراب ہو ڳئے، اساکوں ݙسݨا کائے نہیں بھی ساݙے ٹکڑے خراب تھی ڳئے۔ سڄݨو تے مترو، اے گھیو جے تکر بالکل کھردا کائے نہیں، اڳ تیز رکھݨی ہے، اس توں بعد اڳ مٹھی مٹھی ٻالݨی ہے پئی، نہیں تے ٹکڑے تہاݙے سڑ ویسن تے وت ساکوں نہیں آکھݨا۔ اے ساݙا جی پہلا ٹکڑا تیار ہوندا پیا ہے، جنوں پہلا پور وی آکھیا ویندا ہے پیا۔ اے ساݙا 2 کلو گھیو آئی، اے کڑاہی وݙی ہے پئی، ویڈیو دے وچ چھوٹی نظر آندی پئی ہے۔ اے تساں ویکھ سکدے وے، اے ساݙے ٹکڑے تیار تھیندے پئے۔ اے تساں ویکھ سکدے وے، ساݙے ٹکڑے تیار تھیوݨ والے ہن، سانوں بڑے چاء چڑھے ٻیٹھے نے انہاں نوں کھاوݨ واسطے۔ اے تساں ویکھ سکدے وے، ساݙا پہلا پور تیار ہو ڳیا تے بس ہݨ اساں انہاں نوں شروع کرنا ہے، گھبڑوں گھبڑوں کھاسوں۔ اے ساݙا سپیشل ٹکڑے بݨاوݨ واسطے ملتانوں کاریگر آیا ہے پیا۔ اے تساں ویکھ سکدے وے۔ اے تساں ویکھ سکدے وے، کاریگر کوئی عام کاریگر نہیں، سپیشل ٹکڑے واسطے سݙیا ڳیا ہے پیا۔ ایہو جیہے ٹکڑے پھلے ہوئے تساں کائے نہ بݨا سکسو۔ ایندی مکمل ریسیپی تہانوں اینڈ تے ساری تفصیل ݙس ݙیسوں کہ ایندی ریسیپی کیا ہے، کیا کیا ایندے وچ مکس کرݨا ہے پیا، تاکہ تہاݙے ٹکڑے جیڑھے نرم تے وی آئی پی بݨن اور انہاں دا جیڑھا ٹیسٹ ہے پیا ہݨ استاد چیک کریندا پیا ہے۔ اے ویکھو گرم گرم ہے، ہک چھوٹے چھوٹے چکاں نال کھاوݨا چاہیدا ہے۔ تے وݙا چک مریسو منہ سڑ ویسی۔ اے ویکھ لے ݙوجھا چک ماریا ہے پیا۔ مزیدار تے ݙاڈھا ہے۔ تے کیا کراں، ہلے گرم ٻہوں ہے۔ اے چیک کر گھنو، اے ݙوجھا ہے پیا۔ اے ساݙا ݙوجھا پور تیار تھیوݨ والا ہے۔ میں تاں لڳدا پیا مزیدار، میں تاں تریجھا کھاندا پیاں۔ اے استاد ملتان وچوں آیا، جنہیں مصالحے وغیرہ مکس کیتے نے، اٹا تیار کیتا ہے۔ او استاد ساݙا رحیم یار خان توں آیا ہے پیا۔ اے ساݙے جی ادھے ٹکڑے تیار ہو ڳئے ہن، باقی کجھ اے بݨدے پئے ہن، اپݨے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ساݙا آخری پیڑا ہے پیا، اے ساݙی کٹنگ ہوندی پئی ہے، ساݙی چائنا دی منگائی ہوئی مشین ہے پئی۔ اے جیلے وی تساں کڑاہی دے وچ ٹکڑے سٹݨے ہن پئے تے بڑے پیار نال سٹݨے ہن۔ تتا گھیو ہوندا، کݙاہیں ہتھ پیر منہ تے لڳ ڳیا تے وت نانی یاد آ ویسی۔ میݙے بھیݨیں تے بھراؤ، اڳ نوں ہولا رکھݨا، اڳ اگر تکھی ہوئی تے ٹکڑے تہاݙے تھی ویسن کالے۔ وت ساکوں نہ ݙسایا پئے بھی ساݙے ٹکڑے کالے تھی ڳن، تہاݙے تاں ماشاءاللہ سوہݨے سوہݨے بݨن۔ اے تساں ویکھدے پئے وے ساݙے اے وی ٹکڑے تیار تھئے پئے ہن، اے وی تیار تھیندے پئے ہن۔ تے اڳ ویکھ لو، اساں ہولی ہولی اڳ رکھی ہے۔ زیادہ تیز اڳ نہیں رکھݨی۔ گیس تے پکیسو تے چنڳے رہسو۔ سلنڈر لے کے آؤ، چولہا گھنو، روپیہ 3000 خرچہ تھیسی تے ٹکڑے بݨاؤ تے سردیاں انجوائے کرو۔ میݙے بھیݨیں تے بھراؤ، انہاں ٹکڑیاں نوں بݨاوݨ واسطے جیڑھی جیڑھی چیز تہانوں چاہیدی ہے پئی، قلم پینسل چا گھنو تے نوٹ کر گھنو۔ سب توں پہلوں تساں کم و بیش 1.5 کلو جیڑھا ہے پیا مکی دا اٹا گھنݨا ہے پیا، 1 کلو جیڑھا عام اٹا آپاں گھر وچ یوز کریندے ہیں او گھنݨا ہے پیا، ادھی درجن انڈے گھنݨے ہن پئے، او وی تساں ایندے وچ مکس کرݨے ہن۔ کم و بیش ادھ پا گھیو اٹا گنھݨ دے درمیان استعمال کرݨا ہے پیا۔ اس توں علاوہ جیڑھا سکے فروٹ سٹݨے ہن پئے یا زیرہ سٹݨا ہے پیا، او تہاݙی اپݨی چوائس ہے پئی۔ مونگ پھلی سٹ سڳدے وے، بادام سٹ سڳدے وے، کھوپرا سٹ سڳدے وے، اور سونف وی سٹ سڳدے وے، الائچی سٹݨی ہووے سٹ سڳدے وے، لیکن سٹݨی نہیں چاہیدی۔